هما كاين اثنين اللي خدم عليك وعندهم العلاقات des photographes في افريقيا، هما هاني ابو ريده ولقجع. باينة راح تخسر، باينة راح تخسر. السلام عليكم الناس العزاز، اهلا وسهلا ومرحبا بكم في فيديو جديد وحلقه جديدة. كنتمنى تكونوا ديما بخير وعلى خير. ما تنساش دير like الا عجبك الفيديو. يلا نبداو. شوف، باش نكونوا واقعيين، المغرب راح يعمل كل شيء باش ما يكونش مقعد للجزائر، هذا اكيد ومؤكد. نديروا في راسنا، ما نبداوش نعيشوا في الاحلام وحنا قويين ولا داخلين، ماشي بهالطريقة. لو نقدروا اليوم c'est l'État هي اللي دخلنا، لا زفزاف لا دبيشي لا عرب لا رفيق وحيد لا نزار لا حتى واحد. c'est l'État، c'est parce que الوزن تاع الدولة الجزائرية هي اللي تلعب. واضح. c'est ça، هما باش دخلوا بهذه الطريقة على لقجع. لقجع شكون داروا؟ داروا محمد روراوة. هذه كان هو خلاف مع الفهري en 2000 je sais pas 13 ولا 14 ولا كان في ال comité de normalisation de la FIFA، راح دار لهم انتخابات وطلع لقجع. ولكن هما كان عندهم آلة دبلوماسية وإرادة سياسية أنهم يستحوذوا على la CAF، وصلوا لها. اليوم زفزاف باش يدخل المكتب التنفيذي تصعب له، ولو انه راح يكون يعني par zone، هي six zones، راح يكون مع الليبي الشلماني. Comment ça va se passer؟ Peut-être يعني امر غير مستبعد. المنافس تاعنا، يعني le problème تاعنا pour l'instant c'est le Maroc، يعني الناس اللي حابين يكون عندهم le monopole تاع la CAF، وكان يكون l'Algérie ينافسوهم في هذا le monopole. حنا نكونوا par zone، zone شمال افريقيا اللي فيها مازال ال mandat تاع وديع الجاري، لقجع وهاني ابو ريده عندهم la FIFA، راهم cooptés، non non، راهم ès qualité، يسموهم ès qualité. بقاتنا حنا الشلماني اللي خلص ال mandat تاعو درك، ولكن le vote يصرى au niveau de l'assemblée générale كامله، هي اللي تفوتي. Peut-être le deal اللي حيكون يكسبوا، parce que شكون اللي voté على la CAN 2025؟ C'est le bureau exécutif في 23 personnes اللي فوتيو على la CAN، l'attribution de la CAN. مرتبطين رفيق الانتخابات. دقيقة برك. اللي فوتيو على منح تنظيم الكان هما المكتب التنفيذي اللي فيه 23، والذي يصوت على عضوية الجمعيه، يعني باش تدخل المكتب التنفيذي، c'est l'assemblée générale، c'est l'assemblée générale. هذا الليبي الشلماني ممكن جدا، اقول ممكن جدا le Maroc يتقربوا منه، يقولوا اعطينا صوتك في ال vote تاع la CAN 2025 وندعموك في وندعموك في الانتخابات ضد الجزائري. ممكن جدا تصير بهذه الطريقه. لذلك الحظوظ راح تكون قليله، يعني باش صعيبة يعني عليك والعلاقات اللي عندك. ان ماذا بيا اليوم نسابق الزمن، يعني c'est pas la fédération، elle est mal placée، وكما قال الشيخ ما يعرفهمش مليح، ما يثقوش فيهم. لو كان روراوه، كان صادق، بقى شرف الدين، وين يقدر ممكن فيه ضمانات شويه، اشياء تتغير، ولكن بهالطريقة لا. انا بصح نقول لك هل تثق في الموافقة المبدئية؟ وانت قلت كلمة اللي هي الضمانات. انا عندي معلومة نبارطاجيها معك ومع الشيخ، انه ضمانات انه 17 عضو من اعضاء المكتب التنفيذي مدوا ضمانات للجزائر على كان 2025. تثق في الضمانات؟ لو سلمنا باللي OK 17 واحد من اصل 23، تثق في الضمانات؟ صعب شويه. الشيخ. والله في كرة القدم يعني كل شيء يقدر يتغير في ثانية. باش ما يتغيرش، يعني 17 هذا فرضا عندنا 17 او 18 او عندنا 16. هو الجزائر راح تحط كل ثقلها باش تفوز بكاس افريقيا 2025 وكذلك بعضويه السيد زفزف. نظن باللي الثقل السياسي للجزائر راح يكون فاصل في شوف، هي الثقل السياسي هو اللي حيلعب دور، لانه قلت لك تبقى المصلحة وزن تاع البلاد، c'est important. وحدك ما دير والو. روح شوف la composante تاع ال bureau exécutif وشوف الناس يقدر يكونوا معك. شلماني يقدر السياسي يقدر بالك il se retire. حنا خطره ما رحناش، راح الوديع الجاري بدون انتخابات. حنا ما كناش المرة الاخرى بدون انتخابات. شوف شكون كاين، le Mali je pense، كاين je pense بوركينا فاسو، كاين يعني هو حتى كاين. هو في انتخابات بهلول ما كانش ثقل سياسي تاع، ولكن قدر يتحصل يعني يتحصل على اصوات. مور بهلول جرى وحده، حنا زطشي خير لا فيفا تشوف، خير لا فيفا. لا، الخطا وقع ثم، لو كان دخل زطشي ممكن كنا لو كان دخل خير الدين زطشي في المرة الاخرانية، حتى كي دا بهلول 22 في القاهره، لو كان خير الدين زطشي لو كان اليوم المعطيات تغيرت. لان باش يتقدم رئيس الاتحاد مع كان يوزن اكثر. مع رئيس الاتحاد، ولكن بعثنا لهم احنا عضو 2019، c'était خطا استراتيجي، ترفع منا حسوها كبرنا عليهم. parce que ما عندناش يا نبيل، ما عندناش استراتيجيه. عيب كبير pour les Africains، انت رئيس الاتحادية تبعت les membres، صافي انت ما قادرتش l'exécutif وما فهمتش البعد تاعو اصلا، ما فهمتش اهمية تاعو من الناحية السياسية والاستراتيجيه. الخطا ارتكبنا في 2019 وعاودناه مع خير الدين زطشي اللي كان يتوقع خطا كبير. d'ailleurs il s'est retiré le jour تاع le vote، mais fallait la veille هو il s'est retiré le jour تاع le vote وقال له خسر. مبنية عضوية الفيفا، ما خرجتش على الموضوع، مبنية على ال groupement linguistique. هما مخيرين les groupements linguistiques، groupement arabophone، lusophone، hispanophone عندهم صوت، عندهم مقعدين، anglophone مقعدين، فرانكوفون مقعدين. حنا كنا في اربع مترشحين في ال groupement linguistique تاعنا، زطشي ولقجع وهاني بوريده وواحد من الكابون، je pense من الكابون، يهضروا البرتغالي، مانيش غلط. هما كاين اثنين اللي قدم عليك وعندهم العلاقات اللي فوتيو في افريقيا، هما هاني ابو ريده ولقجع، باينة راح تخسر. ايوا شفتي. الناس العزاز، هادشي اللي كاين في هذا الفيديو. تهلاو في راسكم، الفيديو الجاي ان شاء الله.